أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورفعنا لك ذكرك حضرات گرامی تسی احباب بڑی دل جمی ذوق اور شوق دے نال اج دی اس عظیم الشان سالانہ سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس دے اندر تشریف فرما ہو اس نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت عظمت مقام اور مرتبے نو سنن آئے ہو کہ جس نبی پاک علیہ الصلوۃ والسلام دا مقام اور مرتبہ اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے 30 سپاریاں دے اندر بیان فرمایا ہے اس نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عظمت اور مقام نو سنن آئے ہو اللہ ذوالجلال والاکرام نے جس نبی نو تاجدار ختم نبوت بنا کر کے بھیجیا ہے اس آمینہ دلال علیہ السلام دا مقام اور مرتبہ سنن آئے ہو کہ جس نبی نو اللہ نے امام الانبیاء دا لقب عطا فرمایا آئیے ذرا ایک دو آیتاں تو صحباب دے ہوش گزار کر کے اپنی بات نو اختتام دی طرف لے کر کے جانا اللہ ذوال جلال فرماتے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت تو اعلان فرما دیو فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذيرا وداعيا الى الله باذنه وسراجا منيرا کتے اللہ ذوالجلال نبی پاک دی عظمت نو اج بیان فرما رہے نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا کتے قرآن نبی پاک دی عظمت نوں بیان کرتا ہے فرمایا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقذ ظہرک ورفعنا لک ذکرک ورفعنا لک ذکرک تسی نبی پاک دی عظمت سنن آئے ہو نہیں نہ بول دے سبحان اللہ کہندے آؤ ذرا میں تانوں بلانا چاہنا اندر ورفعنا وعدہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے نبیاں تو وکھرائی پایا شان سلطان نے اج کر کر وچ پہنچیا ویکھو نام سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم او چار چفیرے پیاں سونے دیا تمانی خلق مٹھا سو شہد کر دتا تمانی اللہ لے آوے موقع میں قدم جا چمانی ہو جائے سمسام اتے فضل غفار دا نام محمد
محمد والا صلی اللہ علیہ وسلم جڑا جڑا نبی پاک دی شان اور عظمت سنن آیا ہے نا ایک آیت میں سنانی ہے تے اونچی آواز نہ کہنا سبحان اللہ اللہ عزوجلال فرمان دے نے میرے پاک نبی علیہ السلام دا مقام تے مرتبہ اللہ دے پاک نبی علیہ السلام فرمایا ان ارسلنا کا شاہدا و مبشرا و نذیرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا آخر تے ایک ضروری اعلان تساں احباب واسطے کہ انشاءاللہ سالانہ دعوت اہل حدیث کانفرنس ہفتے والے دن 29 اکتوبر جناب پارک شیخ خوبرہ دے اندر منعقد ہو رہی ہے او دے واسطے انشاءاللہ جامعہ رحمانیہ مرکزی جمعیت حلقہ جامعہ رحمانیہ فاروق آباد دے تحت ایک بس دا انتظام کیتا گیا ہے ڈیرہ ملا سنگھ تو لے کے کوٹ سوندا سچا سودا فاروق آباد تو احباب نو لے کے جناب پارک پہنچے گی دوست احباب جان والے رابطہ کر سکتے ہیں اور تیاری فرما کے اس کانفرنس اندر شرکت فرماؤ السلام علیکم ورحمۃ